بھائی جان، تساں جیڑھا ہے نا، اس کوں صوبیدار علی محسن دا پہلا شعر جیڑھا اوں سݨائے، اوں تہاکوں سندھی دے وچ سݨائے، تہاکوں مزہ آیا یا نہیں آیا؟ آیا مزہ بالکل۔ چس آئی ہے یا نہیں آئی؟ بالکل آئی۔ کیا بات۔ اس توں بعد تہاکوں سرائیکی دے وچ ہک شعر سݨائے زبردست قسم دا۔ بالکل آئے۔ مزہ آیا یا نہیں آیا؟ آیا مزہ۔ ٹیسٹ ہائی کہ نہیں؟ بالکل آئے۔ چس ہائی کہ نہیں؟ بالکل۔ ہݨ ساݙی جیڑھی فرمائش ہے نا، او صوبیدار علی دے اڳوں ہکا فرمائش ہے کہ جیڑھا ہے نا، ساکوں صرف ہݨ لاسٹ جیڑھا ہے نا، او اگر اردو دے وچ سݨا ݙیوے نا، تاں ہائے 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 ہائے، اڄ دی رات ہی اچھی گزر ویسی ماشاءاللہ۔ ملک صاحب۔ سݨائے پہلے تیری وسیم خان دی ٹکٹ ہی پوری ہو ڳئی۔ ملک صاحب، ساکوں وی آئی پی قسم دا سݨاؤ، ارشاد ماشاءاللہ۔ بھئی اجاڑ موسم میں ریت دھرتی پہ فصل بوئی تھی چاندنی کی۔ کیا بات ہے۔ اجاڑ موسم میں ریت دھرتی پہ فصل بوئی تھی چاندنی کی۔ کیا بات ہے۔ اگر اس پہ اگنے لگے اندھیرے تو جی میں کیسا ملال کرنا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تم ایسا کرنا کہ کوئی ستارہ، واہ واہ۔ کوئی جگنو سنبھال رکھنا۔ کیا بات ہے۔ میرے اندھیروں کی فکر چھوڑو، تم اپنے گھر کا خیال رکھنا۔ ہائے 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 ہائے۔ کیوں جو موسم اجاڑ ہے، ریت دھرتی ہے، کوئی موسم مزیدار ہے، اتنا کوئی دھرتی سوہݨی ہے۔ کیا بات ہے۔ چاندنی کی فصل بو ݙتی اللہ تے آیا ہے۔ اللہ دے آسرے رکھ کے۔ تے اگر اس میں اندھیرے اگݨ لڳ ڳئے تاں جی میں ملال جاوے، پریشان کیوں ہووݨے؟ ہائے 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 ہائے۔ یقین کرو، باقی تے سݨے وے، لیکن اردو والا اتھاں پئے ڳئے، اتھاں ہے۔ ہاں وچ وڑ ڳئے ظالما۔ تیری زندگی دی صوبیدار فل ٹائم خیر ہووے۔ آمین۔ توں ایویں ہسدا وسدا رہویں، آمین۔ نال ساکوں وی ہسائی وسائی رکھیں، ہے نا جی۔ اے ساݙی خواہش ہے۔ دوستو، تساں انشاءاللہ سارے سݨن، اے وی لا سݨو۔ تے مزید جیڑھا ہے نا، انشاءاللہ نیکسٹ سین کوں جیڑھا نا جلدی نپیندے پئے انشاءاللہ۔ تے اپݨا ڈھیر سارا خیال، بھولݨا نہیں، سبسکرائب انشاءاللہ۔ اللہ حافظ، ڈھیر سارا خیال۔